كېرەمجان ئۇكام، سىزنىڭمۇ خەۋىرىڭىز بار، مۇشۇ پەرىدىيو بەشىنچى قارا يىپەك يولى ساداسى ھازىر ئېلىپ بېرىلىپ، دەسلەپكى باسقۇچ ئورۇندۇق ئايلاندۇرۇپ، ھېلىقى 16 ماھىرنى گۇرۇپپىغا قوبۇل قىلىۋالدۇق ئەمدى. توغرا. ئەمدى نۆۋەتتە ئالدىمىزدا ھازىر مۇشۇ ئىككىنچى باسقۇچلۇق ھېلىقى ئۆزئارا 16 بالىدىن سەككىزنى تاللاش مۇسابىقە شەكلى ئېلىپ بېرىلىدۇ. مۇشۇ مۇسابىقىمىزنىڭ تەرتىپىدە بۇ باسقۇچقا كەلگەندە بىزدە بىر ھېلىقى ئارزۇ يېتەكچى ئۇستاز دېگەن بىر ئورۇن بولىدۇ. بۇ ئورۇنغا مەن سىزنى تەكلىپ ئېتىمەن. رەھمەت، ئاكا. سىز ئەمدى مۇشۇ ۋەزىپىنى ئۈستىڭىزگە ئېلىپ، مەن بىلەن بىرلىكتە مۇشۇ بالىنىڭ ئومۇمىي ئەھۋالىغا ئاساسەن بىر گۇرۇپپىلاش، ناخشا تەقسىم قىلىش، ئاندىن بۇلارنى يېتەكلەش خىزمەتلىرىدە ماڭا بىر ياردەملىشىپ، ئۆزىڭىزنىڭ كۈچىڭىزنى ئايىمىغايسىز. چاتاق يوق، ئاكا، رەھمەت. ئەمدى قارىسىڭىز، بۇ بالىدا، 16 بالىنىڭ ئىچىدە بىزدە پەقەت ئىككىلا قىز ناخشىچى بار. بۇنى گۇرۇپپىلاشتا ئەمدى مېنىڭ دەسلەپتە ئىشتەكلا ئويلىغىنىم، ئەمدى بۇ بىر جۈپ قىزنى ئايرىپ، باشقا ئوغۇل بالىلار بىلەن پېكى قىلىپ يۈرۈشنىڭ ئورنى يوق. ئىككىلا بولغاندىكىن بۇ ئۆزلۈكىدىنلا تەبىئىي ھالدا بۇ بىر گۇرۇپپىلىشىپ قالىدۇ ئەمدى. ئەمدى نۇرىمانگۈلنىڭ تەجرىبىسى ئارقىلىق ئاتىگۈلنى يېتەكلەپ ماڭسا بولىدۇ. بۇمۇ بىر ئۆگىنىش، توغرا. مېنىڭمۇ ھېلىقى بېرىدىغان مەسلىھەتىم، بۇ بالىلاردىكى ھېلىقى رىقابەت ھېسسىياتىنى سۇسلاشتۇرۇپ، بىز ھەمكارلىق ھېسسىياتىغا ئەكەلسەك، مۇشۇنداق پىشقان ناخشىچى بىلەن ياش بالىلار بىر يەرگە كەلسە، بىرسى بىرسىنى يېتەكلەپ، توغرا. تېخىمۇ ياخشى ناخشا ئورۇندىشىدا، ئۆگىنىش قىلىشىدا مېنىڭچە تېخىمۇ پايدىسى بولىدۇ دەپ ئويلىدىم. ياخشى ئويلاپسىز. توغرا، توغرا. تۇنجى بولۇپ سەھنىگە چىقىدىغان بىزنىڭ گۇرۇپپىنىڭ بىر گۇرۇپپا ماھىرلىرىمىز نۇرىمانگۈل ئابلەت بىلەن ئاتىگۈل يۈسۈپ. 大家好，我叫努尔曼古丽阿布莱提。كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم نۇرىمانگۈل ئابلەت. 大家好，我叫阿提古丽юسۇفۇ。كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم ئاتىگۈل يۈسۈپ. مەن يىپەك يولى ساداسى پروگراممىسىغا قاتناشقاندىن كېيىن، بۇنى تېلېۋىزوردا تارقاتقاندا، مېنىڭ ئىدارەمدە، ئائىلەمدە، ھەتتا قولۇم-قوشنىلىرىمنىڭ ئىچىدە ناھايىتى ياخشى ئىنكاس بولدى. نۇرىمانگۈل ھەدەم بىلەن ئىككىمىز بىر يۇرتلۇق، ئەزەلدىن تونۇشاتتۇق ھەم ھەدەمگە ئەزەلدىنلا كەسپىي جەھەتتە بولسۇن ياكى ئەخلاق جەھەتتە بولسۇن، ھەر قايسى جەھەتلەردىن قايىل ئىدىم. بۇ قېتىم تېخىمۇ قايىل بولدۇم. كېلىۋېرىڭ. پام، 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 دا، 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 داڭ. قىزىلىن ياخشى، ياخشى. شۇنداق ئوبدان. بام، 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 با، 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 بام. قىزىلىن مۇشۇ يەرگە كەلگەندە شۇ بايا دېيىشتۇق ئەمەسمۇ؟ بۇ، شۇ بىرى ئوخشاش مىسرا، تېكىستمۇ ئوخشاش بۇ يەردە، شۇنداقمۇ؟ ئاھاڭمۇ ئوخشاش. قىزىلىن تاللايدۇ. بىرىنچىسىدە قىزىلىن تاللايدۇ. مۇشۇنداق ئالدۇقما؟ ئىككىنچىسىدە قىزىلىن تال. مۇشۇنداقراق ئۆزگەرتسەك بولامدۇ مامدا؟ توغرىما؟ ئوخشاش ئاھاڭ. ياخشى. ئوخشاش ئاھاڭ، ئوخشاش تېكىست. ئىككى قېتىم تەكرار كېلىۋاتقان ۋاقىتتا بىز بىرىنچىسى بىلەن ئوخشىمايدىغان بىر. مەيلى ئابلەت مۇئەللىم بولسۇن، مەيلى نۇرىمانگۈل ھەدەم بولسۇن، ئىككىلىسى ئىككى تەرەپتىن ماڭا ياردەملەرنى قىلىپ، ناخشىلارنىڭ پۇراق، شېۋە ئېلىش جەھەتلەردە ناھايىتى ياخشى يوللارنى كۆرسەتتى. بۇ سىڭلىم بىلەن بىز چوقۇم سەھنىدە ئۆزىمىزنىڭكى ئەڭ ياخشى ھالىتىمىز بىلەن ناخشىنى مۇۋەپپەقىيەتلىك تاماملاپ چۈشىمىز دەپ ئويلايمەن. مەن سىزگە ھەر قايسى جەھەتلەردىن قايىل، ئۆزۈممۇ سىزنىڭ كەينىڭىزدىن ئەگىشىپ، بۇندىن كېيىن ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن تىرىشىمەن. بىرلىكتە تىرىشايلى. ئاتىگۈل سىڭلىم، سىزنىڭمۇ بۇ ناخشىنى ئىشەنچ بىلەن ياخشى ئېيتىشىڭىزغا ئىشىنىمەن. رولىڭىزنى ئەڭ ياخشى جارى قىلدۇرۇڭ. بىز بىرلىكتە تىرىشايلى. ئالما ساتقىلى. خوش، كۆرۈرمەن دوستلار، نەق مەيداندىكى ھۆرمەتلىك يېتەكچى ئۇستازلار. يۇقىرىدا مانا لەيلىگۈل، قىزىلگۈللەرنىڭ ئېيتقان چىرايلىق ناخشىلىرى يۈرەكلىرىمىزگە ئاجايىپ چىرايلىق ئىزلارنى سالدى. زوقلاندۇق، ھۇزۇر تاپتۇق. رەھمەت سىلەرگە. سەھنە ئۈچۈن ئەجىر بەرگەنلىكىڭلاردىن مىننەتدار بولدۇق. رەھمەت سىلەرگە. ئۇنداقتا يۇقىرىدا تاشقىن گۇرۇپپىسىدىكى بۇ سۆيۈملۈك ئىككى نەپەر ماھىرىمىز ئۆز ناخشىلىرىنى ئىجرا قىلىپ بولۇپ، ئەمدىدىكى پەيتلەردە سىلەر ئۈچۈن بىزنىڭ ئۇستازلىرىمىز قانداق بىر باھاسىنى بېرىدىكىن؟ ئالدى بىلەن مەۋلان ئەپەندىم، سىزنىڭ ھاياجان ئىلكىدە ئولتۇرۇپ، ئورنىڭىزدىن قوپۇپ كېتەي دېگەن بىر ھالەتتە مۇشۇ ناخشىغا قۇلاق سېلىۋاتقان كەيپىياتىڭىزدىن بۇ ناخشىنىڭ سىزگە يارىغانلىقىنى ھېس قىلالىدۇق. كۆرۈرمەنلەرمۇ چوقۇم مەندەك بىر تۇيغۇدا بولدى دەپ ئويلايمەن. مۇشۇ ناخشىنى ئاڭلىغاندىن كېيىنكى ھېسسىياتىڭىز، ئەڭ بولمىغان چاغدا كىمگە قايىللىقىڭىز باردۇ، شۇنى بىزگە دەپ بەرسىڭىز. بۇ ناخشا ناھايىتى كاتتا، چىرايلىق ئورۇندالدى. ئاندىن ئىككى ماھىرنىڭمۇ ئۆزىگە خاسلىقى خېلى ئالاھىدە، ئاڭلاپلا بىلىنەرلىك. نۇرمانگۈل بۇ ناخشىنىڭ مۇنداق ئىنچىكە پۇراقلىرىنى تولۇق ئېلىپ، مۇنداق ئېيتتى. نۇرمانگۈلنىڭ ئاۋازىدا بىر خىل يۇمشاقلىق، نەپىسلىك بار دېيىشكە بولىدۇ. ئاندىن ئاتىگۈلنىڭ ئاۋازىدا ئاشۇنداق بىر ياڭراقلىق باركەن. كەڭرىلىك بار. كەڭرىلىك بار، تەبىئىيلىك بار. ما نۇرمانگۈلنىڭكىگە ئوخشاش بەك تەپسىلىي بولمىسىمۇ، يەنە شۇنداق بىر گۈزەللىك بار، ناخشىمۇ جايىدا. مېنىڭ ھېلىقى ئۆزەمنىڭ بېرىدىغان باھايىم بۇلاردا يەنىلا مېنىڭچە يۇقىرى تۆۋەنلىك پەرقى يوق دەپ ئويلايمەن. ماڭا ئاتىگۈلنىڭ ئاۋازى ئاشۇ بىزنىڭ كونا ئۇستاز ناخشىچىلارنى، مۇشۇ ناخشىنى ئۆز ۋاقتىدا ئېيتقان كونا ئۇستاز ناخشىچىلارنى سەل ئەسلەتتى. شەخسەن مەن ئاتىگۈلنى تەۋسىيە قىلىمەن. رەھمەت، خۇرسەن بولدۇق. ئايشۈگۈل مۇئەللىم ئىلگىرى بۇ ناخشىنى ئېيتىپ باققانغۇ دەيمەن. بەلكىم جىق ئېيتقان، ھەم بىزمۇ ئېكرانلاردا كۆرگىنىمىز يادىمىزدا بار. شۇنداق. ئايشۈگۈل مۇئەللىم، مۇشۇ ئىككى نەپەر ماھىرىمىزنىڭ ناخشىسىنى ئاڭلىغاندىن كېيىن سىزدە قانداق بىر مايىللىشىش پەيدا بولغاندۇ؟ بۇ لەيلىگۈل، بىزنىڭ خەلق ناخشىلىرىمىز، بىزدە ھازىر مانا ئابلەت ئۇستاز بىلىدۇ، باشقىلارمۇ بىلىدۇ. سەنئەتنى ۋارىسلىق قىلىدىغان سەنئەت ۋە ئاندىن كېيىن تەرەققىي قىلدۇرىدىغان سەنئەت دەپ ئىككى يولغا بۆلۈۋاتىدۇ. ۋارىسلىق قىلىدىغان سەنئەت دەل بىزنىڭ خەلق ناخشىلىرىمىز. شۇنداق. چۈنكى بىز بۇ خەلق ناخشىسىنى خەلقتىن ئۆگىنىمىز. پۇراق جەھەتتە بىز خەلققە يېتەلمەيمىز. چۈنكى خەلق ئىچىدىكى سەنئەتكارلارغا يېتەلمەيمىز دېمەكچىمەن-دە. ئەمدى ھازىر ئىككى ماھىر بىر-بىرىدىن شۇنداق قالتىس ئىجرا قىلدى. مەسىلەن، بۇ قىز بىزدە مۇقامدا ئوقۇپ، كېيىن مەلۇم بىر سەۋەبلەر بىلەن كېتىپ قالدىڭىز. لېكىن شۇنداقتىمۇ بۇ كەسىپنى داۋاملىق قىلىپ كەلدى. ئەمدى بىزنىڭ ۋارىسلىق قىلىدىغان سەنئىتىمىز بويىچە باھا بەرسەك، ئاتىگۈل. مەن ئاتىگۈلنى تاللايمەن. لېكىن پۇراق ھەممە جەھەتتە نۇرىمانگۈل شۇنداق قالتىس ئالدى. لېكىن ئاتىگۈلدە بىر خىل ياۋىلىق بار. ئايگۈل خانىم. بۇ ئىككى ماھىرنى كۆرگەندىن كېيىن مەندە خۇددى بىر كۆز ئالدىمغا بىر ئوغۇل، بىر قىز. ئوغۇل بالا مۇشۇ لەيلىگۈلنى تەسۋىرلەپ، لەيلىگۈلنىڭ گۈزەللىكى، لەۋلىرىدىن بىر سۇ ئىچكۈسى بارلىقىنى، چاي ئىچكۈسى بارلىقىنى تەسۋىرلىگەندەك. يەنە بىر قىز ئۇ رولدا ھېلىقى ئۆزىنىڭ نازۇكلۇقى، لاتاپەتلىكىنى ئىپادىلەۋاتىدۇ-دە. ئەمدى خۇددى مۇشۇ ئاتىگۈلنى دەپ ئېيتساقمۇ، خۇددى بىر ئاشۇ ئەركەكلەردەك ئاشۇنداق جاسارەت، كۈچ، ئاۋازى ياسىنىپ كەلگەن ئەر كىشىگە ئوخشىتىۋەتتى. قىز بالا بولساممۇ، ئوغۇل بالىدەك ياشايمەن. ھە، ما گەپ ياخشىكەن، ھە. ئاشۇ كۈچى چىقىپ تۇرۇپتۇ ئاۋازىدىن. نۇرىمانگۈلدىكى ما ئېلاستىكىلىق، يۇمشاقلىق، رەسمىي ئاياللارغا خاس نازاكەت چىقىپ تۇرۇپتۇ ئاۋازىدىن. مەن ئويلىدىم، ئەمدى ما نۇرىمانگۈلگە مۇشۇ ئېسترادنا، زامانىۋى ئۇسلۇبتىكى ناخشىلار، يەنى ئاممىباب ئۇسلۇبتىكى ناخشىلار بەكرەك چۈشىدىغاندەك. ما ناخشىغا نىسبەتەن ئاتىگۈلنىڭ ئاۋازىغا ما لەيلىگۈل ھەقىقەتەن بەك چۈشكەندەك ھېس قىلدىم. مېنىڭ تەۋسىيەم بولسا ئاتىگۈل. خوش، ئۇنداقتا ئۇستاز ئابدۇللا ئەپەندىم، سىزنىڭ نۆۋەتتىكى تەۋسىيىڭىز؟ شۇنداق، ئاشۇ ئۇستاز بالىلار دېگەندەك، ئالاھىدە چوڭ پەرق يوق بار ئىككى ئوقۇغۇچىمىزدىچۇ. 声音也有形象. بىز ئاۋازىمىزدىن پايدىلىنىپ ئوبراز يارىتىمىز بەزىدە. مەسىلەن، بىز بىزنى ئۆزىمىزنى كۆرمىگەن ھالەتتىمۇ ئاۋازىمىزدىن مەلۇم ئوبرازلارنى ھېس قىلىش مۇمكىن. ما ئۇستازلار بايا دېدىغۇ، ماۋۇ گەرچە لەيلىگۈل دېگەن بىر ئەر كىشى ئېيتىدىغان ناخشا ئوخشايدۇ بۇچۇ ئەسلى، شۇنداققۇ؟ ئايشۈگۈل. لەيلىگۈل، لەيلىگۈل دەۋاتىدۇ. بىر قىزغا ئېيتىۋاتىدۇ. بۇ ئەر كىشى ئېيتىدىغان ناخشا. ئەپسۇسكى، بۇ ناخشىنى ئەر كىشى ئېيتىپ باقمىدى ھازىرغا كەلگۈچە. ئېيتساقمۇ بىز سورۇنلاردا ئېيتىمىز لەيلىگۈل دەپ. لېكىن مۇشۇ سەھنىلەردە مەن كۆپىنچە قىزلارنىڭ، ئۇستاز ھەدىلىرىمىزنىڭ ئېيتقىنىنى ئاڭلىغان. ما ئىككى قىزىمىزمۇ شۇ ھېسابتا شۇ بىزنىڭ ئۇستاز ھەدىلىرىمىزگە ۋارىسلىق قىلىپ، شۇنداقمۇ ئاكا؟ شۇ ناخشىنى لەيلىگۈلنى يەنە چىرايلىق ئېيتتى. ئاۋۇ ئاتىگۈلنى دېمەكچى بولغىنى ئۇستازلارنىڭ ئاۋازىدا يىگىتلەرگە خاس ئوبراز. مەردانىلىق بار. مەردانىلىق چىقىۋاتىدۇ، ئاۋازدىكى بىر ئوبراز دېدى. ئەمدى بۇ نۇرىمانگۈلنىڭ ئاۋازى تېخىمۇ سىلىق. لەيلىگۈل ئاشۇ ئوخشايدۇ قارىغاندا. لەيلىگۈل ئاشۇ ئوخشايدۇ. مېنىڭ لەيلىگۈلۈم. تاشۋاي ئوخشايدۇ. تاشۋايمۇ شۇنداق. ئىككىڭلار مۇشۇنداق بىر بىزگە ياخشى بىر ئويۇن قويۇپ بەردىڭلار. ئەمدى بىزنىڭ ئاساسلىق مەقسىتىمىز دەل بۈگۈنكى مانا ئوقۇغۇچىلىرىمىزغا ئوخشاش رەتلىك، ئاجايىپ بىر قائىدە-يوسۇنلۇق، ئوبرازلىق، چىرايلىق مۇشۇ ئەسەرلىرىمىز بىلەن خەلقنى يۈز كۆرۈشتۈرۈش. تەرتىپمۇ شۇنىڭ ئىچىدە، ئاكا، شۇنداقمۇ؟ ھەر قانداق بىر سورۇننىڭ ئۆز قائىدە-يوسۇنى، تەرتىپى بولىدۇ. كىم شۇنىڭغا بەكرەك دىققەت قىلسا، شۇنىڭغا كۆپرەك ئەجىر قىلسا، قارا، بۇ ئۆزىنى كۆرسىتىدۇ، تاماشىبىنلار بىلىدۇ بۇنى. مۇنداق كۆرۈپ، ما ئىككى قىزىمىزنىڭ قارا، بۈگۈن بىر-بىرىگە بېقىشلىرى شۇنچە لەيلىگۈل بىلەن تاشۋايدەك. بىر-بىرىگە مۇھەببەتلىك، بىر-بىرىگە ھۆرمەت، ئىززەت بولۇپ تۇرۇۋاتىدۇ. ۋاي، بۇ گەرچە بىز ئېتىنى مۇسابىقە دەپ قويغان بىلەن، بۇ بىزنىڭ خەلقىمىزگە بېغىشلاۋاتقان بىر ئارام ئېلىش پۇرسىتىمىز. 娱乐，以娱乐为主的一个发我们大家的正能量的一个舞台。 شۇڭا بىز بۇنى ھېلىقى ئېغىردىن ئېغىر مۇسابىقە، يېڭىلىپ كەتسەم قانداق قىلارمەن دېمەي، بۈگۈن مەن چوقۇم بىر ناخشىنى خەلققە سۇنىدىغان بولدۇم دەپ بۇنى بىر پۇرسەت ئويلىۋالساق، 这更好一点。所以 مەن ئەمدى تەۋسىيە مەسىلىسىگە كەلسەم، ئابلەت مۇئەللىمنىڭ كېيىنكى ئىشلىرىغا، يەنى مۇسابىقىنىڭ داۋامىغا تېخىمۇ پايدىلىقراق، بەلكىم 0.1% تۆۋەن يا يۇقىرى نومۇر بىلەن مەن نۇرىمانگۈلنى تەۋسىيە قىلىمەن. رەھمەت، ئۇستاز. رەھمەت. 那最后再来让我们一起来听一下沈老师的评价。 تەۋسىيەم يەنە مۇشۇ ئاتىگۈل. ئاتىگۈلنى تەۋسىيە قىلىسىز. بولىدۇ. رەھمەت، خۇرسەن بولدۇق، مۇئەللىم. رەھمەت سىزگە. 感谢您。 ئابلەت ئەپەندىم، نېمە سەۋەبتىن ئىككى ماھىرنى، يەنى ئىككى ئايال ناخشىچىنى بىر گۇرۇپپا قىلىپ قويۇشنى ئويلاپ قالغانسىز؟ ئەجەب ئوخشاپتۇ بۇ توغاچ، ئۆستەڭ بويىدا بوغاچ. ئەجەب بەك تاتلىق ئېيتىلدى بۇ ناخشا، ئىككى ئېسىل ماھىر بىر بولۇپ ئېيتقاچ. رەھمەت، مۇئەللىم. رەھمەت. شۇنىڭ ئۈچۈن بۇلارنى بىر گۇرۇپپا قىلغان. بىرسى بۇ سەۋەب، ئىككىنچىسى بۇلار بىزنىڭ گۇرۇپپىنىڭكى بىر جۈپ گۈلى. شۇنداق. مۇشۇ ئىككى تاللا قىزىمىز بار-دە بىزنىڭ گۇرۇپپىدا، 16 بالىنىڭ ئىچىدە. بۇ بىر ئىككىنچى سەۋەب. سەۋەب جىق، بىر باشتىن سانايدۇ. بارماق يەتمەيدۇ. ئۈچىنچى سەۋەب، ئەمدى ھەممىمىزگە مەلۇم، بىزنىڭكى نۇرىمانگۈل بىزنىڭكى ئالدىنقى باسقۇچ مۇسابىقىدە تۆت ئۇستازنىڭكى تولۇق ماھىرلىقىنى قولغا كەلتۈرۈپ، بىزنىڭ گۇرۇپپىغا قېتىلغان بىر ماھىر. شۇنداق. ئۇ چاغدىكى ئىپادىسىمۇ شۇنداق ئالاھىدە ياخشى. ئاتىگۈل ئەمدى مەلۇم سەۋەبلەر بىلەن ناخشىنى توغرا تاللىيالماسلىق ۋە تەجرىبىسىزلىك. چۈنكى ئاتىگۈل تېخى مەكتەپ ئوقۇش پۈتتۈرمىدى، ئوقۇۋاتىدۇ، ئاخىرقى يىلى بۇ. شۇنداقمۇ؟ ھە، مۇشۇنداق بىر تېخى تەجرىبىسىزلىك، تېخى بالىلىق مۇشۇنداق بىر سەۋەنلىكلىرى بىلەن ناخشىنى توغرا تاللىيالماس سەۋەب بىلەن ھېچقايسى ئوقۇتقۇچىنىڭكى ماھىرلىقىغا ئېرىشەلمەي، ئابدۇللا ئاكامنىڭكى بىر پۇرسەت بېرىشى بىلەن بىزنىڭ گۇرۇپپىغا قېتىلغان بىر ئاتىگۈلىمىز بۇ. نۇرىمانگۈل بايا ئابدۇللا ئاكام ئۇستاز ئېيتقىنىدەك، قايانغا سالساق چۈشىدۇ. ئەمدى ئاتىگۈل تېخى ئەمدى ئوقۇش پۈتتۈرىدىكەن بۇ يىل. بۇ قىزىمىزنى سورىغان ۋاقىتتا مەن شۇ مىللىيچە ناخشىنىراق ئېيتىپ تۇرسام بولاتتى. تېخى بۇ ئاممىباب ئۇسلۇبتىكى ناخشىلارغا بەك جىق ئالدىمنى قىلىپ بولالمىغان دېگەندىكىن، بىز بۇ گۇرۇپپىدا بۇ بىر تال گۈللىرىمىزنى ئايرىپ ئىككى ياكى باشقا گۇرۇپپا بىلەن قىلىشنىڭ ئورنى يوق. مۇشۇ بىر جۈپ گۈل بىرگە چىقسۇن. ئاندا بولسا بىز ئاتىگۈل قىزىمىزنى ئاساس قىلىپ تۇرۇپ، بۇ خەلق ناخشىسىنى ئاساس قىلىپ تاللايلى. پىكرىڭىز بارمۇ نۇرىمانگۈل دېسەم، پىكرىم يوق دېدى. مۇشۇنداق ئىككىلىسىنىڭ ئۆزئارا ئاشۇ ئىختىيارلىقى بىلەن بىز بۇ ناخشىنى تاللىدۇق. بۇ ئىككىيلەننى بىر گۇرۇپپا قىلىشتىكى سەۋەبلەرنىڭكى مەزمۇنى مۇشۇ يەردە. ئەمدى بۇ ناخشىغا كەلسەك، بۇنى بىز سەنئەت نۇقتىسىدىن قاراپ، ناخشا ئىجرا قىلىپ، ئۆزىنىڭ شۇ ناخشا ئېيتىشتىكى ماھارىتىنى بىر ئىجرا قىلىپ يەتكۈزۈش بىر ۋاسىتىسى سۈپىتىدە تونۇپ بۇ ئەسەرنى بۇ يەنە قىزلىرىمىزغا تاپشۇردۇق. بىزنىڭكى گۇرۇپپىنىڭ ماھىرلىرىمىز قويۇۋاتقان تەلەپ بۈگۈنكىسى گەرچە مۇسابىقە بولسىمۇ، ھەممەيلەن بىر قېتىملىق ئويۇن، بىر كونسېرت سەھنىسىدە مەن تاماشىبىنلىرىمغا ئۆزۈمنىڭ ئەڭ ياخشى ماھارىتىم بىلەن ئاشۇلارغا بىر بەدىئىي زوق، سەنئەت زوقى ئاتا قىلىمەن دېگەن مۇشۇ بىر ھېس تۇيغۇنى نامايان قىلىش تەلىپىنى ئوتتۇرىغا قويغان. بۇ ئىككىيلەن سەھنىگە چىققاندىن تارتىپ ناخشىنى تولۇق ئىجرا قىلغۇچە شۇنداق شۇ كۈتكىنىمدەك ئىجرا قىلدى. شەخسەن مەن ئىنتايىن ھاياجانلىنىپ، بەك ئارام-ئارام ئېيتىپ باردىم. قالغان ئۇستازلىرىمىزنىڭكى كۆپىنچىسى ئاتىگۈلنى تەۋسىيە قىلدى. بۇ ئاتىگۈلگە بىز مۇشۇ گۇرۇپپا ئىچىدىكى ئەڭ زور ئىلگىرىلەش مۇكاپاتىنى بىز ئاتىگۈلگە بېرىپ بولاغلىق. سەۋەبى، بىرمۇ ئۇستازنىڭ مايىللىقىغا ئېرىشەلمەسلىكتىن، ھازىر مانا ناھايىتى پىشقان، ياخشى بىر ناخشىچىدىن تۈزۈك چوڭ پەرق بولمىغان ئەھۋالدىكى پەرق بىلەن تەۋسىيە قىلىشلار. ھەتتاكى بەزىلەرنىڭكى ئۇدۇل شۇ ئاتىگۈلنى تەۋسىيە قىلىشتىن ئىبارەت مۇشۇنداق بىر كاتتا بىر نەتىجە، ئۇتۇق ھازىر ئاتىگۈلغا مېنىڭچە ناھايىتى ئالامەت بىر قۇچىقىنى ئاچتى. شۇنداقمۇ؟ بۇنىڭدىن كېيىنكى باسقۇچلاردىكى ئېغىر-ئېغىر ۋەزىپىلەرنى مەن بىلەن بىرگە ئېلىپ مېڭىپ كېتەلەشتىن ئىبارەت مۇشۇ نۇقتا بويىچە مېنىڭ ئاخىرقى قارارىم، تاللىشىم. نۇرىمانگۈل. مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن. نۇرىمانگۈلنى قىزغىن قۇتلۇقلايمىز. مۇبارەك بولسۇن. سىز ئاچامدەك ياخشى، تالانتلىق ناخشىچى بىلەن مۇشۇ يەردە مۇشۇ ناخشىنى ياخشى ئىجرا قىلىپ، سىلىنىڭ ياخشى تەلەپ پىكرىڭلارغا ئېرىشكەندىكىن، بۈگۈن مەن بەك راست بەختلىك. ئالدىنقى قېتىممۇ بەختلىكتىم، ما قېتىم تېخىمۇ بەختلىك، راست. ئاتىگۈلنىڭ ھازىر كۆزى نەمدەلدى، ھاياجانلاندى. ھەقىقەتەن يۈرىكىدىن چىقىرىپ ئۆزىنىڭ ھەدىسىنى قۇتلۇقلىدى. مۇشۇ مېنىڭچە بولغان چاغدا بىزنىڭ كۆمەكچى بولغىنىمىز. ھازىر دەيدىغان قانداق يۈرەك سۆزلىرىڭىز بار؟ ئالدى بىلەن، ئالدىنقى قېتىممۇ ماڭا پۇرسەت بەرگەن ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. بۇ قېتىممۇ مەشىق قىلىش جەريانىدا بولسۇن ياكى باشقا جەھەتلەردە بولسۇن، مەن ھەقىقەتەن راست كۆڭلۈم بەك ئىللىدى. بىز مەشىق پەيلىيان قىلغان جەرياندىمۇ مالىم مېنى ئاشۇنداق غەيرەت قىلىڭ، ياخشى دەپ تۇردى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ناخشىمۇ ئاساسلىقى مېنى دەپ تاللانغان. مېنى ھېلىقى باشقىلار كىچىك بولغاندىكىن بوزەككە مۇنداق بولۇپ قالمىسۇن دەپ مالىم ئەڭ بۇرۇن مېنىلا ئويلىغان. ئاچامنىڭ بۇندىن قارارلاردىمۇ تېخىمۇ ئۆزىنىڭكى ياخشى ئەسەرلىرىنى سەھنىدە بارلىققا قىلىپ، خەلق ئاممىسىغا سۇنۇشىنى ئۈمىد قىلىمەن. مەن داۋاملىق ئابلەت مالىمنىڭ ئوقۇغۇچىسى. ئېسىل، ئېسىل. بىز داۋاملىق بىرگە. رەھمەت، ئاتىگۈل. ئەلۋەتتە، سىزنىڭ بۈگۈن كىچىككىنە ئوڭۇشسىزلىقىڭىز بەدىلىگە ئاچا تېپىپسىز، ئۇستاز تېپىپسىز، تېخىمۇ مۇھىمى، مۇشۇ ئوڭۇشسىزلىقتىن ناھايىتى ياخشى نەتىجىلەرنى قاناتلاندۇرۇپسىز. بۇنىڭ ئۆزى سىزنىڭ چوڭ بىر غەلىبىڭىز، مۇۋەپپەقىيىتىڭىز. بولدى، ئۇنداق بولسا ئۇستازلار بىلەن خوشلىشىۋېلىڭ. سىزگە ئامەت تىلەيمىز. رەھمەت. تېخىمۇ ياخشى سەھنىلەردە سىزنى كۈتىمىز. رەھمەت، مالىم. ئىنسان دېگەن ھامان ھۆل نېمە؟ بىز كۆكلەيمىز، شۇڭا غەم يېمە. ئىنسان دېگەن ھامان ھۆل نېمە؟ بىزنىڭ گۇرۇپپا كۆپ مىللەتتىن تەركىب تاپقان بىر مىللەتلەر ئىتتىپاقلىقى، مىللەتلەر ئىتتىپاقلىقى چوڭ ئائىلىسى دېيىشكە بولىدۇ. مانا نۆۋەتتە نارسۇڭ دېگەن بىر ماھىرىمىز بار، ئۆزى موڭغۇل. بۇنىڭ بىلەن شۇنداق قاراپ باقسىڭىز، كىمنى بىر يەرگە ئەكەلسەك بولار؟ نارسۇڭ بىلەن مېنىڭچە ئىلياس تۇرسۇن كەلسە بولامدىكىن دەپ ئويلايمەن. ئىلياس تۇرسۇنمۇ؟ قېنى ئىلياس تۇرسۇن، ھە. ماۋۇ ئىلياس تۇرسۇن. ئىككىلىسى ياش. ھەر خىل ئۇسلۇبلارنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغاندەك كۆرۈندىچۇ بۇ بالىلار. نارسۇڭنىڭكى ئالدىنقى باسقۇچتىكى ئېيتقان ناخشىسى بىلەن ما ئىلياسنىڭكى ئالدىنقى باسقۇچتا ئېيتقان ناخشا خاراكتېرىمۇ ئاساسەن بىر يەرگە كېلىدۇ. بۇ پىكرىڭىزگە مەن قوشۇلىمەن. بۇ ئىككىسى بىر گۇرۇپپا بولسا، ئىتتىكلا بىر يەرگە كېلىدۇ. ناخشا تاللاشتىمۇ بىزدە بەك چوڭ قىينىلىش بولۇپ كەتمەيدۇ. خوپ، مۇشۇنداق بولسۇن. نۆۋەتتە ئەمدى سەھنىمىزدە بولىدىغىنى ئىلياس تۇرسۇن بىلەن نارسۇڭ. 大家好，我是伊利亚斯·托尔逊。كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم ئىلياس تۇرسۇن. 大家好，我是纳尔松努尔兰。 يىپەك يولى ساداسىنىڭ بىرىنچى باسقۇچى ئاياغلاشقاندىن كېيىن، تېلېۋىزورلاردا، تورلاردا قويۇلغاندىن كېيىن، بولۇپمۇ چوڭلارنىڭكى ماڭا بولغان ئىنكاسى ناھايىتى چوڭ بولدى. 自海选播出之后，我和我的家人以及工作伙伴观看了我的演唱过程以及四位导师对我的肯定。 بۇ قېتىم ئابلەت ئۇستازنىڭكى گۇرۇپپىسىغا كىرگەندىن كېيىن، بىزدىكى بار بولغان ئىنچىكە نۇقسانلارنى ناھايىتى ياخشى بىر تەرەپ قىلدى. ھەم ناخشىدىكى مىسرالاردىكى ھېسسىياتلار بولسۇن، ئىنچىكە پۇراقلار بولسۇن، ئاۋاز چىقىرىشتىكى، ھەتتا سەھنىدە قانداق تۇرۇش، مىكروفون قانداق ئېلىشتىكى ۋە ئىنچىكە نۇقتىلارنى ئىنتايىن ياخشى بىزگە سۆزلەپ چۈشەندۈرۈپ قويدى. 尤其是刚才那个，你在那个唱主旋律的时候，你在那个飘的那个，一个自由版的那种一个即兴 solo 型的那种一个合作，非常非常棒。台上也能希望就现在这个情绪，保持好这个现在这个水平。 这首歌，不论是在情感上和演唱上面，我的老师对我们也是给我们了很多很多的建议和帮助。 نارسۇڭ دەيدىغان گېپىم، بىز مۇشۇ بىزنىڭكى مۇشۇ ناخشىمىزنى سەھنىدە ئىنتايىن ياخشى ئورۇنداپ چىقىشىمىزگە تىرىشايلى. 最后呢，我也衷心地祝福我的对手伊利亚斯以及我们同组的所有成员在此次比赛中取得好的成绩。 遥远的夜空，有一个弯弯的月亮，弯弯的月亮下面是那弯弯的小桥。 小桥的旁边有一条弯弯的小船，弯弯的小船悠悠，是那童年的阿娇。 阿娇摇着船，唱着那古老的歌谣，歌声随风飘，飘到我的脸上，脸上淌着泪，像那条弯弯的河水，弯弯的河水流啊，流进我的心上。我的心充满惆怅，不为那弯弯的月亮， 只为那今天的村庄还唱着过去的歌谣。哦，故乡的月亮， 你那弯弯的忧伤，穿透了我的胸膛。遥远的夜空，有一个弯弯的月亮，弯弯的月亮下面是那弯弯的小桥，小桥的旁边有一条弯弯的小船，弯弯的小船悠悠，是那童年的阿娇。阿娇摇着船，唱着那古老的歌谣，歌声随风飘，飘到我的脸上，脸上淌着泪，像那条弯弯的河水，弯弯的河水流啊，流进我的心上。 خوش، سۆيۈملۈك ئۇستازلار، ھەر مىللەت سەنئەت ماھىرلىرى بىخ سۈرگەن مانا مۇشۇ چىرايلىق، سۆيۈملۈك سەھنىمىزدە بۈگۈن نارسىن بىلەن ئىلياس بىزگە بىرلىكتە دۆلەت تىلىدا ئاجايىپ چىرايلىق بىر ناخشىنى ھەدىيە قىلدى. بۇ ناخشىدىن بىز مۇھەببەتنى ھېس قىلدۇق ھەم شۇنداقلا سىلەرنىڭ سەھنىدىكى قىياپىتىڭلاردىن، ناخشا ئېيتىۋاتقان چاغدا بىر-بىرىڭلارغا بېقىپ تۇرۇپ، بىر-بىرىڭلارغا ھۆرمەت بىلدۈرۈشلىرىڭلاردىن ئىناقلىقنى، ئىتتىپاقلىقنى ھېس قىلدۇق. رەھمەت سىلەرگە. ئەڭ ئاخىرقى قارارنى بىز ئاڭلاشتىن ئىلگىرى يەنە داۋاملىق ئۇستازلارنىڭ باھاسىنى ئاڭلايمىز. ئايگۈل مۇئەللىم. ناخشا كەسپى بۇ بىر ئادەمدە دىت تەلەپ قىلىدۇچۇ. باشتىن ئاياغ مۇشۇ ئەسەرنى مەيلى ئاككورد ئېلىش بولسۇن، مەيلى ئورۇنلاش جەھەتتە بولسۇن، مەيلى بىزنىڭ تۆۋەن ئاۋازلىرىمىز، يۇقىرى ئاۋازلىرىمىز، ھەممىنى بىر سىزىق، بىر يولدا، بىر مۇكەممەل تولۇق ئورۇنداش ئۈچۈن بىر دىت تەلەپ قىلىدۇ. ئەمدى ما ئىككىيلەننىڭ ئورۇنلىشىشىدا ھېلىقى، ئەمدى بىر ئەجەب پەيز ئاۋاز چىقتى دەپ بولغۇچىلا باشقىچە بىر نەرسىلەر چىقىپ قالدى. ۋاي، ئىسسىتمۇ ئاۋاز قىيىپ كەتتىغۇ دەپ، يەنە بىر گۈزەل نەرسىلەرنى ئۈمىد قىلىپ بولغۇچە يەنە باشقا بىر ئىشلار بولۇپ قالدىچۇ. ھېلىقى باشتىن ئاياغ مەن بىر تولۇق بىر ئۇف دەپ بىر ھاردۇقۇم چىققان بىر نەرسە بولماي قالدى. ئەمدى مەن ھازىر سۆزلىسەم گەپ بەك جىقلاپ كېتىدۇ. مەن تەۋسىيەمنى دېسەم، قالغىنىنى ئابلەت مۇئەللىم سىلەرگە دەپ بېرىدۇ، ئابلەت. خوش. مېنىڭ تەۋسىيەم نارسىن. رەھمەت. بولدى ئۇنداقتا، مەۋلان ئەپەندىم. ئىككى ماھىرىمىزغا رەھمەت. ناھايىتى ياخشى، چىرايلىق ئېيتىپ بەردى بۇ ناخشىنى. نارسىننىڭ ئېيتىشىنى سەل بەكرەك ياخشى كۆردۈم. ئىلياس، سەل جىددىيلەشتىڭمۇ ياكى نېمە ئىش؟ ھە، سەل. مېنىڭ بەكرەك دىققەت قىلغىنىم ئىككىيلەننىڭ روھىي ھالىتىچۇ. نارسىننىڭ ناھايىتى ئازادىراق بىر روھىي ھالەتتە، ئاندىن كەينىدىن ئىلياس ئىنىم سەل جىددىيلەشتىمۇ. بولۇپمۇ ئەڭ ئاخىرىدىكى ئاككورد ئالىدىغان يەردە سەن يا ياخشى ئىگىلىيەلمەي قالدىڭمۇ، يا ھېلىقى جىددىيلىشىشنىڭ سەۋەبىمۇ كىچىككىنە ھېلىقى ماسلاشماسلىق پەيدا بولۇپ كېتىپ قالدى. لېكىن ئومۇمىي جەھەتتىن ياخشى، رەھمەت سىلەرگە. مېنىڭ تەۋسىيەم نارسىن. نارسىن. ئادا. رەھمەت. ئايشىگۈل مۇئەللىم، سىزنىڭ تەۋسىيەڭىز؟ ئەسلى شۇ مەن دېمەكچى بولغان گەپنى مەۋلان مۇئەللىم دېدى. ھە. ئاشۇ ھېلىقى نارسىننىڭكى ئاۋازىدىن ھېس قىلغانلىرىمنى ۋە نارسىننىڭكى مۇشۇ ئىجرادىن ھېس قىلغانلىقىمنى مەندىن بۇرۇن ئىشىتكۈچى كەتتى دەۋەردى. شۇ. ئاندىن كېيىن ئاككورد ئېلىش ۋە ئاككوردلارنى ئازماي ئېلىشمۇ بىر قابىلىيەتچۇ. شۇنداق، شۇنداق. ھە، شۇڭا ئاساسەن ئاككوردنىڭ ھەممە نارسىن ئازماي تازماي ئەۋاتىدۇ. شۇنىڭغا مېنىڭمۇ تەۋسىيەم نارسىن. رەھمەت. شۇ مۇئەللىم. 这个你们用国家通用语言唱国家的这个经典歌曲， 对。 唱得非常好啊，很难听得出是咱们学校的学生唱的。 是的。 啊，像明星一样啊，这个他们的感情啊，感情也非常到位。 是。 啊，感情也非常到位。从业务的角度来讲，几个老师的评语，我觉得非常中肯。我的感受呢，就是练习还没有达到应有的高度。 对。 啊，就是练得少了一点。 是。 但是你们的音质非常好，啊，音质非常好，唱得非常好。这个用国语唱经典歌曲，这是我们提倡的。希望大家继续努力。我还是 推荐。 这个推荐这个 Narsun，啊，他唱的还是 谢谢老师。 更全面一些。好。 那我们接下来听一下阿卜杜拉老师的评语。 老师们说的都特别对。希望你们以后的这个学习当中呢，再注意这些方面的这个该注意的那些方面的事情啊。当然，Narsun唱的也好，发挥的也好，他在舞台上的这个表现各个方面很好，然后也可以再发挥。这个因为这一首歌要两个人唱的话，给我们的感觉是同一个人在唱这首歌的一个感觉是对的。但是实际呢，一个人的嗓音和一个人的嗓音是不一样的，肯定是的，一个是高的比较高，低的比较低，他的亮一点，你的稍微暗一点，是这样的。所以尽量的靠我们内心的东西要结合这个东西。这方面呢，Narsun做得好。 谢谢老师。 ئاندىن ناخشىدا يەنە 我们蒙古族不是有那个特点， 腔调。 ئاشۇ نەرسىنىمۇ قوشقىلى بولاتتى. 这样更好，更漂亮，因为毕竟两个人在唱，两种感觉结合，也可以加一些我们民族的东西，我们这个刘欢老师也不会生气的。这个可以发挥的时候发挥。ئىلياس بالىمىزمۇ بەك تۇراقلىق، ئېغىر-ئېسىق بالىكەن. مەن مۇشۇنى تۆجەن قىلىمەن. بولدى، رەھمەت. بىز ئەڭ ئاخىرقى قارار سۆزىنى يەنە بىزنىڭ ئىككى نەپەر ماھىرىمىزنىڭ بىۋاسىتە يېتەكچىسى ئابلەت ئۇستازدىن ئاڭلاپ باقايلى. ئابلەت مۇئەللىم. 怎么说呢？这个我们组的这位组合，这两位组合也是，就是互相让，那就是为了这一关的这个PK，圆满进行吧。那松是比较有经验，Elias 还是年纪比较小嘛，刚毕业，还是缺少一些经验。今天确实有一点紧张，Elias 比那个排练练的那个过程发挥比现在还好得多。今天确实刚开始有一点紧张，第二段开始稍稍找了自己的位置。PK 两个人一起合作唱一首歌嘛，所以就是和声，两个声部的部分基本有。所以这个刚才老师们也说了，就是这个两个声部同时发声，没有那个偏低偏高的那种把握，非常有难度的一件事。刚才那个老师们说的那个纳尔松的那个蒙古族的那些有些特色，他应该有。刚才他开始唱那个特色的时候，音色稍微不听他的话，所以他就靠自己的经验，完全可以转成他的那个假声，用假声开始那个中间的那个那唱部分，我认为他做对了。 本来是有的，是吧？ 啊，有有有有。 今天突然间， 对，可能就是 有点不舒服。 啊，不舒服，他赶紧进入了，用了假声。 用那个声音， 哦，所以没有 弥补了一下。 没有出现失误，这是应该有经验的歌手应该该做的事。怎么说呢？我们的口号就是 比赛第一，不是，友谊第一，比赛第二。啊，我都 比赛第二， 友谊第一，比赛第二。 永远在一起。所以我最后的选择是纳尔松。 祝贺纳尔森，恭喜纳尔森。 谢老师。 祝贺你走进我们第三阶段。那么接下来可以下去准备了一下，可以。祝贺你。ئىلياس، ئىدىيە جەھەتتىن تەييارلىق باردەك قىلدىغۇ بۈگۈن. ھە، شۇنداقمۇ؟ ياق، ئاز سەل. بىزنىڭكى ھەممە بالىنىڭ تەييارلىقى. نارسون چۈشۈپ كېتىپ قالسىمۇ، 还是同样这种，这种感觉。ئوخشاش، ئىلياس بىلەن ئوخشاش مۇشۇنداق ياخشى تۇرالايدۇ. بولدى. سەل جىددىيلىشىپ قالدىممۇ شۇ ئاباي؟ ئۆزۈم مايان قىلىپ ئاشۇلىقى ئاككوردىغا بىر توغرا تاپتىم، لېكىن ما نارسۇڭ مەندىن بالدۇر كىرگەن بولغاچقا، مەن ناخشىنى بىر بۇزۇۋېتىپ قالماي يە دەپلا مەن ئاشۇ يەردە بىر ئېلىشىپ كېتىپ قالدىم. شۇڭا بەكرەك ئېھتىيات قىلىپ قالدىڭ. مانا ئاكا ئىلياس بايا ئاككورد ئورنىنى ئېنىق تېپىپ بولالمايدۇ. تېپىپ بولالماي، ناھايىتى مىكروفوننى ياخشى كونترول قىلىپ، بەك كۈچەپ كەتمەي، ناخشىنى بۇزۇۋەتمىدى. ئەمدى ئاشۇ يەردە ئاشۇنى دەمال شۇ ئاشۇ ئاككوردنىڭ ئورنىنى تېپىپ بولالمىغان ئەھۋال ئاستىدا مەن يەنە شۇنى ئېيتتىم دەپ قالسا، بەلكىم نارسۇنىڭ نورمال ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرۇشىغا تەسىر يەتكۈزىدۇ. قارشى تەرەپكىمۇ تەسىر كۆرسىتىپ قويىدۇ. مانا بۇ ھەمكارلىق. شۇنداق. بۇ جەھەتتە ئىلياستىن مەن خۇرسەن بولدۇم. مانا بۇ ياخشى سەنئەت قىلماقچى بولغان، مۇشۇ كەسىپتە بۇنىڭدىن كېيىن داۋاملىق يۈرمەكچى بولغانلار چوقۇم بولۇش تېگىشلىك بىر خىسلەتمىكى دەيمەن، ئابدۇللا ئاكا. توغرىما؟ ھە، توغرا، توغرا. 没有把握。就这样， بۈگۈن ئىككى خىل، ئىككى بالىمىزدا ئىككى خىل ئىش بوپتۇ. بىرسى ئاككوردنىڭ ئورنىنى تاپالمىغاندىن كېيىن يەنە ۋار-ۋۇر قىلسا، 太业余了，这个学生就是不要他了。 يەنە ئاشۇنداق قىلسا، بۇ ئوقۇغۇچىدىن ئۈمىد كۈتكىلى بولمايدۇ. 还有一个就是， ئۇ ئۆتكۈزەلمەي، ھېلىقى خاتا چىقىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىپ، بوش، ئەسلىدىكى ئاۋازدا ئىش بولدى. مەن كۆردۈم ھەممىنى. تەسىر يەتكۈزمىدى ئەسەرنىڭ پۈتۈنلۈكىگە. ئەمدى ئىككىنچىسى، نارسۇنمۇ شۇنداق. ئەسلى موڭغۇل شېۋىسى قوشۇلغانكەن ناخشىغا. ئاشۇ شۇنداق كېلەتتىكەن، مەن ئاڭلىسام، شۇنداق كېلىدىكەن، شۇڭا تەلەپ قىلسام باركەن ئەسلى. دىققەت قىلساڭلار، باشلاپ بولاپلام، ھېلىقى جياشېڭغا ئۆتۈپ كېتىگلىك. گېپىنى ئاڭلىماي، 不听话. ئاندىن كەينىدىن شۇ ئانىڭغا جياشېڭغا يۆتكىۋالدى. ئىككىلەڭلا ئەقىللىق بالىكەنسىلەر. سەنمۇ بەك يامان بەلەن بالا. بولدى. ئىلياس، ئەمەلىيەتتە بىز ئاڭلىماققا ناھايىتى ئاسان ئېيتقان، ئاككوردنىڭ ئورنىنى تاپالمىدىم دېگەن بۇ سۆز ئەمەلىيەتتە ھەقىقەتەن قىيىنلىق دەرىجىسى بار بىر ئىش بولۇشى مۇمكىن. بۇ خۇددى تېۋىپلارنىڭ تومۇر تاپقىنىغا ئوخشاش. بىر ئورۇندىن كىرىپ، شۇ ئورۇننى تېپىپ ئېيتىشنىڭ ئۆزىمۇ تېخنىكا تەلەپ قىلىدۇ. مېنىڭچە، بۇنىڭدىن كېيىن كەسپىي ھاياتىڭىزدا ئۇستازلارنىڭ يېتەكلىشىدە چوقۇم مۇشۇنداق ھالقىلاردا بىمالال ھالدا يېڭىپ كېتەلەيدىغان، ئۆزىڭىزنىڭ قابىلىيىتىڭىزنى نامايان قىلالايدىغان بىر ھالەتكە كېلەلەيسىز. ئەڭ ئاخىرىدا سىزگە 30 سېكۇنت ۋاقىت بېرەي. مىننەتدارلىقىڭىزنى بىلدۈرۈشكە توغرا كەلسە ۋە ياكى يۈرەك سۆزىڭىز بولسا ئاڭلاپ باقايلى. ئالدى بىلەن ئابلەت ئۇستازغا رەھمەت. ئۇستاز كېچە دېمەي بىزنى راست ھەقىقەتەن ياخشى رەپ چىققۇزۇپ، بىزنى قاندا كىچىك ھېلىقى، ئاشۇ ما جىت گېپىنى ھېچقىسى يوق، ھە؟ شۇ، رەھمەت ئۇستاز، شۇ. يەنىچۇ؟ ئاشۇ ئۆيدىكىلەرگە رەھمەت، ئاپامغا رەھمەت ئېيتىمەن. بالامغا رەھمەت ئېيتىمەن. ئاپامغا، ئاپامغا. ھە، شۇندايمەن. بولدى. ئىلياس، بۈگۈن ناھايىتى كۆڭۈللۈك بىر يىغىلىش بولدى. بۇ يەردە مۇسابىقە ئەمەس، بەلكى ئۇچرىشىش بولسۇن. بۇ ئۇچرىشىشتىن ئۆگەنگەن بولايلى، ئۆزىمىزنى يەنە بىر قېتىم پۇختىلىغان بولايلى، ئۆزىمىزنىڭ تومۇرىمىزنى تۇتۇپ قانچىلىك سوقىدىغانلىقىنى دەڭسەپ باققان بولايلى. تېخىمۇ كاتتا سەھنىلەردە سىزنى كۈتىمىز. كۆرۈشكىچە ئامان بولۇڭ. مەرھەمەت. ئىنسان دېگەن ھامان ھۆل نېمە؟ بىز كۆكلەيمىز، شۇڭا غەم يېمە. ئىنسان دېگەن ھامان ھۆل نېمە؟ تەلئەت ئەپەندىم بار، تەلئەت ئەپەندىم بىلەن مۇرادىل مەمەت بىر گۇرۇپپا بولسۇن. ماقۇل. مۇرادىل مەمەتمۇ ناھايىتى ئېغىر بېسىق، ناخشىدىمۇ ئۆزىنى تۇتۇپ ئۆزىنى توختاتقان، ھە؟ تەلئەتمۇ شۇنداق. ئالدىنقى قېتىم بۇ تۇنجى قارنى ئېيتتىغۇ. تەلئەتمۇ خېلى ۋەزنى بار ئېغىر بىر ناخشىنى ئېيتىپ چىقتى. بۇ ئىككىيلەننى بىر گۇرۇپپا قىلايلى. نۆۋەتتە ئەمدى سەھنىگە چىقىدىغان ئوقۇغۇچىلىرىمىز تەلئەت ياسىن، مۇرادىل مۇھەممەد. 大家好，我是穆拉丁梅合梅提。 كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم مۇرادىل مۇھەممەد. 大家好，我叫塔莱提亚森。 كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم تەلئەت ياسىن. مەن بىرىنچى ئايلانما مۇسابىقىگە چىققاندىن كېيىن، چوڭ ئاپام مۇسابىقەمنى كۆرگەندىن كېيىن ناھايىتى تەسىرلىك يىغلاپ كەتتى-دە، ئۆيدە كۆز يېشى چىقىپ بەك پەخىرلەندى مەندىن. بۇ قېتىم مۇرادىل ئىنىم ئىككىمىزگە ئابدۇللا ئۇستازنىڭ 2005-يىلى ئېيتقان سىزنى ئەسلىدىم دېگەن ناخشىسىنى بۆلۈپ بەردى. مەيلى بارىم ئۇنتۇپ، يەنە سىزنى ئەسلىدىم، يەنە سىزنى ئەسلىدىم، يەنە سىزنى ئەسلىدىم. مۇشۇ ئاككوردتا توختاپ مۇشۇ بىز ئىككىڭلارگە شۇ ئاككورد بۆلۈۋېتەيلى مۇشۇنى. مۇشۇ يەرگە كەلگەندىن تارتىپلا ئەسلىدىكى ھالەتتە بىرسىڭلار ئاساس مېلودىيە، يەنە بىرسىڭلار ئاككورد مېلودىيە قىلىپ، ئىككى شۇڭبۇ قىلىۋېتەيلى مۇشۇنى. ئىككى يول قىلىۋېتەيلى. بىر گەنجىدە توختىسا. مۇشۇ نەرسىنى بىر بىز سىلىگە بىر ئايرىم ھەل قىلىپ بەرسەك بولغۇدەك مانا. ياخشى، ياخشى. تەلئەت، پۇراقلار جايىدا، ئاۋازغا كۈچ بېرەيلى، ئاۋازغا. مەن ئابلەت مۇئەللىمنىڭ گۇرۇپپىسىغا كىرگەندىن كېيىن ئۆزۈم نۇرغۇن كەمچىلىكلەرنىڭ بارلىقىنى ھېس قىلدىم. بولۇپمۇ ئاۋاز چىقىرىش جەھەتتىن بولسۇن ياكى ئاۋازدىكى كۈچ تەلەپ بولسۇن، سەھنىگە چىققاندىن كېيىنكى، ئەندىكى ناخشىدا بولىدىغان ھېسسىيات جەھەتلەردىن بولسۇن، ماڭا نۇرغۇن ياردەملەرنى قىلدى. ئىلگىرى مەن ئەمدى مۇشۇ ئۆزۈمنىڭ كەسپى ئاككوردىيون بولغاندىن كېيىن، سەنئەت مەكتەپنى شۇ كەسىپتە پۈتتۈرگەن. ئاككوردىيوندا چېلىپ ئېيتىش، بۇ ھەقتە ئەمدى مەن بىر قەدەر پىشقان. ئەمدى سەھنىدە تۇرۇپ مىكروفون بىلەن ناخشا ئېيتىش، بۇ ئىككىسى ئىككى ئىشكەن ھەقىقەتەن. بۇ ھەقتە ماڭا ياخشى بىر تەجرىبىلەر بولدى. مەن تەلئەتكام دەيدىغان يۈرەك سۆزۈم بولسا، كېيىن پۇرسەتلەر بولامدۇ، بولمامدۇ، مەن ئۇنى بىلمەيمەن. شۇڭا سەھنىدە ئىككىمىز ياخشى ھەمكارلىشىپ، بۇ ناخشىمىزنى ياخشى ئورۇنلاپ چۈشسەكلا بولدى. ئاسمانىمدا ئاي تۇرۇپ، يۇلتۇز سۈرلۈك چاقنىسا، باغ سەيلىگە چىللىسا، جانىم سىزنى ئەسلىدىم. ئاسمانىمدا ئاي تۇرۇپ، يۇلتۇز سۈرلۈك چاقنىسا، باغ سەيلىگە چىللىسا، جانىم سىزنى ئەسلىدىم. غۇنچە ئېچىپ يۈزىنى، بۇلبۇل ناۋا ئەتكەندە، جانغا ئارام يەتكەندە، جانىم سىزنى ئەسلىدىم. غۇنچە ئېچىپ يۈزىنى، بۇلبۇل ناۋا ئەتكەندە، جانغا ئارام يەتكەندە، جانىم سىزنى ئەسلىدىم، يەنە سىزنى ئەسلىدىم. ئايدىن يورۇق يۈزىڭىز، تۈندىن قارا كۆزىڭىز. ئەقلىم ئالغان بۇ كېچىلەر، يەنە سىزنى ئەسلىدىم. ئايدىن يورۇق يۈزىڭىز، تۈندىن قارا كۆزىڭىز. ئەقلىم ئالغان بۇ كېچىلەر، يەنە سىزنى ئەسلىدىم. مەيىن كەلدى شاماللار، تاغدەك باستى خىياللار. مەيلى بارىم ئۇنتۇپ، يەنە سىزنى ئەسلىدىم. مەيىن كەلدى شاماللار، تاغدەك باستى خىياللار. مەيلى بارىم ئۇنتۇپ، يەنە سىزنى ئەسلىدىم. مەيلى بارىم ئۇنتۇپ، يەنە سىزنى ئەسلىدىم. يەنە سىزنى ئەسلىدىم. ئەي، يەنە سىزنى ئەسلىدىم. كۆرۈرمەن دوستلار، يۇقىرىدا تاشقىن گۇرۇپپىسىنىڭ ئىككىنچى باسقۇچ مۇسابىقىسى، يەنى بەيگىسىدە تەلەت بىلەن مۇرادىللا ئىككى نەپەر ماھىرىمىز ئۆزلىرىنىڭ ياڭراق ئاۋازى بىلەن بىر ناخشىنى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلىدى دەپ قارىدۇق. ئۇنداقتا بۇ ناخشا ھەقىقەتەن مۇۋەپپەقىيەتلىك تاماملاندىمۇ؟ سەھنىدە بىز ھېس قىلالمىغان، ئەمما ئۇستازلار بايقىۋالغان قانداق كۆرۈنۈشلەر باردۇ؟ قېنى بىرلىكتە ئۇستازلارنىڭ تەۋسىيىسىنى ئاڭلاپ باقايلى، باھالىرىغا قۇلاق سالايلى. ئايگۈل مۇئەللىم. ئاشۇ ناخشا ئاڭلىسام، ھېلىقى خۇاميەنلەر كۆز ئالدىمغا كەپلا تۇرىدىكەنچۇ. ما مۇرادىل ئېيتقان ۋاقتىسى مۇرادىلدىكى ئاۋازدىكى سۈزۈكلۈك، ما يورۇقلۇق، ئوچۇقلۇق تەلەتتە بولۇپ قالسا بولامدۇ دەيمەن. چۈنكى تەلەتتىكى ما ھېسسىيات، ئىپادىلەش، ما مىكروفونلارنى تەڭشەش، ما سەھنىنى ئىگىلەش شۇنداق ياخشى. ياكى تەلەتتىكى مۇشۇ ھېسسىيات ما مۇرادىلدا بولۇپ قالسا بولمامدۇ دېگەنچە. مۇرادىلنى ئاڭلاۋاتىمىز، ئاۋاز شۇنداق گۈزەل. لېكىن ما چىراي ئىپادە، ھېسسىيات، ھېلىقى ئوبرازنى ئىپادىلەپ بېرىش، ئاۋازلارنىڭ ھەر بىر سۆزلەردىكى ھېلىقى مەزمۇننى يەتكۈزۈش جەھەتتىن سەل ھېلىقى كەمتۈكلۈك بار. خوش. ئەمدى تەلەتنىڭكى ما ھېسسىياتىغا گەپ توغرا كەلمەيدۇ، لېكىن ئاۋازى ئازراق چارچاش، ھېرىپ قېلىش باركەن. تەۋسىيەم تەلەت. ئايشۈگۈل مۇئەللىم. مۇرادىلنىڭ يېشى كىچىكتەك قىلىدۇ. مەن بۇ يىل 20 ياشقا كىردىم. ھە، كىچىككەنسىز. 22 ياش كىچىككەن. كىچىك. ئەندىن كېيىن كىمنى بىلىمەن، تەلئەتنىڭكى كەسپى ئاككوردىئون. شۇڭا كېچىسى كۈندۈزى ئاككوردىئون بىلەن ھايات ئۆتكەندە، ئۇنىڭ ئاككوردىئوننى بەك ياخشى چالىدۇ. بەك ئوبدان چالىدۇ. شۇنىڭغا ئاۋۇ مۇزىكىدىن ئايرىلمىغان، ئۇنىڭ ئۈستىگە بۇنداق سەھنە بىلەن جىق ئۇچراشقان. شۇڭا ھېلىقى ھېسسىياتقا بېرىلىش پۇرسىتى كۆپ كىم تەلئەتتە. دېمەك، سىزنىڭ بۈگۈنكى تەۋسىيىڭىز؟ تەۋسىيەم تەلئەت. تەلئەت ئەپەندىم. بولىدۇ، مەۋلان ئەپەندىم، سىزنىڭ تەۋسىيىڭىز؟ مېنىڭ نەزىرىمدە ئەمدى ھېلىقى سەت ياكى چىرايلىق ئاۋاز يوق. پەقەت ھېسسىياتنى قانداق ئىپادىلەش بار. مەن ئۆزۈمنىڭ شەخسىي ھېلىقى مۇشۇ زوقلىنىش ئادىتىمگە ئاساسلىنىپ تۇرۇپ، مەن تەلئەتنى تەۋسىيە قىلدىم. خۇرسەن بولدۇق، رەھمەت. شىن ئەپەندىم. مېنىڭ تەۋسىيەممۇ تەلئەت. خۇرسەن بولدۇق، رەھمەت سىزگە. باش ئۇستاز ئابدۇللا ئابدۇرېھىم ئەپەندىم. تەلئەت دېسىڭىز. ئابدۇللا ئاكام تەلئەتنى تەۋسىيە قىلدى. شۇ گەپ مانداق، ئاشۇ ئۇستازلارنىڭ دېمەكچى بولغىنى، ماۋۇ ئوغلۇم، 20 ياشلىق يىگىت، قاراڭلار، چىرايىدىن، ناخشا ئېيتىۋاتقان ھالىتىدىن قاراپ تۇرسام، ئىنتايىن ئەستايىدىل ۋە مەسئۇلىيەتچانلىق بىلەن مۇشۇ ئىككى قوللاپ مىكروفوننى مۇشۇ يەردىن ئايرىماي ھەتتا، سەل مۇياققا كەتسە ئىلكى چىقىپ قالغاندەكچۇ. ئۆزىڭىزنىڭ شۇ ۋاقىتلىرىڭىزنى ئەسلىيەلىدىڭىزمۇ؟ ئوي، بەك ئەسلەپ كەتتىم دەيمەن. مۇشۇنداق بولىدۇ. شۇنداق. ئۆگىنىش جەريانى، باشلاش مۇشۇنداق بولىدۇ. بۇنىڭ ما روھىنى رەسمىي مەن تەۋسىيە قىلىمەن ياش بالىلارغا. مۇشۇنداق ئەستايىدىل باشلىغاندا، ئۇنىڭ كەينىدىن كېيىن خاتىرجەم ئېيتىدىغان بولىدۇ. ما تەۋسىيە ياشلارغا بېرىلگەن تەۋسىيە. لېكىن ئابلەت مۇئەللىمگە بېرىلگەن تەۋسىيە ئەمەس. ياق، ياق. مەن بۇنىڭ بىر روھىنى ئۆگىنىشكە تەۋسىيە قىلىۋاتىمەن. تېخى مەن رەسمىي تەۋسىيە قىلمىدىم. شۇ، ئەگەر بېشىدىلا مۇنداق بولۇپ كېتىپ قالسا، مەن بەك ئۇستا ئوخشايمەن دەپچۇ. كېيىن ئۇنداق قىلغىلى بولمايدۇ. ئەلۋەتتە. كېيىن تېخىمۇ تۈگۈلۈپ قالىدىغان ئىش چىقىدۇ. شۇڭا ما ئوغلۇمنىڭ مۇشۇ روھىدىن ناخشا ئۆگىنىش يولىغا قەدەم قويغان ياش بالىلارنى ئۆگەنسە بولىدىكەن، بۇ ئەستايىدىلكەن، مەسئۇلىيەتچانكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىمەن. ئاندىن ئاۋازىمۇ مۇقىم قارا. قېچىپ كەتكەن ئىش يوق. ناھايىتى سىلىق، سىپايىلىق بىلەن، ئېھتىياتچانلىق بىلەن ئېيتىپ تۈگەتتى. ئەمدى بۇ تەلئەتنى مەن بەك چۈشىنىمەن، ئۆزۈمنى چۈشەنگەندەك. چۈنكى ئۇ ئىنىم داۋاملىق مەن بىلەن بىللە يۈرىدىغان بىر مۇزىكانت ئىنىم. ناخشىنىمۇ ناھايىتى بەك ياخشى كۆرىدۇ. بۈگۈن مەن چوڭ ئېكراندا قارىسام، بۇمۇ جىددىيلەشتى. ئېغىر جىددىيلىشىڭ بار. ئەگەر ئۇ جىددىيلەشمىگەن ئەھۋال ئاستىدا بىزگە تېخىمۇ ئۆزىنىڭ يارقىن تەرەپلىرىنى ئىپادىلەپ بېرەلەيدۇ. ئەمدى مەن بۈگۈن ماۋۇ 20 ياشلىق ئوغلۇمنى تەۋسىيە قىلىمەن. ئۇنداقتا ئاخىرىدا تاللاش قارارىنى ئابلەت ئەپەندىمدىن ئالايلى، مەرھەمەت. ئۇستازلار ناھايىتى ياخشى تەلەپ پىكىرلەرنى ئوتتۇرىغا قويدى، ياخشى مەسلىھەت، ياخشى تەۋسىيەلەرنى دېدى. ئۇستازلارغا رەھمەت. ئەمدى ھەقىقەتەن مەۋلان ئىنىم دېگەندەك، مەۋلان مۇئەللىم دېگەندەك، مېنىڭ نەزىرىمدىمۇ ھېلىقى ئاۋازنىڭكى ياخشى يامان سۈپىتىگە مەن بەك قارىماي، ئاشۇ يۈرەككە تەگكۈزۈشنى بەك ئاساسىي ئورۇنغا قويىمەنچۇ. ناخشا تەم بىلەن يۈرەككە تېگىش كېرەك. ئەلۋەتتە، ئاشۇ تەم بىلەن يۈرەككە تەگكۈزەلەيدىغان شۇ دىت، شۇ تەم بار ئادەمدە ياخشى شارائىت، ئاۋاز بولسا تېخىمۇ ياخشى. لېكىن ياخشى ئاۋاز شارائىتى بولۇپ، ھېلىقى تەم بولمىسا، يەنە ئۇ بىر قۇرۇق ئاۋاز بولۇپ قېلىشى مۇمكىن. مۇشۇ نۇقتىدىن مېنىڭ كۆز قارىشىممۇ مۇشۇنداق ئىدى. ئەمەلىيەتتە، تەلئەتنىڭكى ئاۋازى مەيلى سورۇندا بولسۇن، مەيلى يېقىنقى شۇ ئىش خىزمەتلەردىن بولسۇن، بىراز ئېغىر چارچاش بار. بىر چىشى ئاغرىپ، يېقىندا ساقىيىپ دېگەندەك، ناھايىتى ئاۋايلاپ، ئاشۇ ئاران بار ئاۋازنى ئۆزىنىڭ دىتى بىلەن، تەجرىبىسى بىلەن، ھېسسىيات بىلەن يۆگەپ يۈرۈپ، مانا ئوقۇپ تۈگەتتى. يەنە ئاشۇنىڭدىمۇ يەنە مۇشۇ ئوقۇتقۇچىلارنىڭ كۆپىنچە ئاڭلاپ تەلئەتنى تەۋسىيە قىلغانغا قارىغاندا، بۇ ھېلىقى بىر تەجرىبە يەنە بۇ يەردە ئۆزىنىڭ رولىنى كۆرسىتىۋاتىدۇ. ئەمما مۇرادىلدىكى ئۇستاز شاگىرت بوپتۇق، يېشىنى سوراپ باقماپتىمەن. قارىسام ئۇستىخانمۇ چوڭ، سەھنىدە تۇرۇشىمۇ 20 ياشلىق بالىلار ئەمەس، خېلى-خېلى ئادەملەر جىددىيلەشكەنچىلىك جىددىيلەشتى، ئۇنچە ئەمەس، ما يېشىغا باققاندىچۇ. ئۆزىمۇ ناخشا ئېيتىشنى بىلىدۇ. مەن بۇ 20 ياشلىق ئوغلۇم بىلەن تەڭ ۋە ئوغلۇمدىنمۇ تېخى 1 ياش كىچىك بولغان بۇ مۇرادىل بىلەن بىز يەنە داۋاملىق بىرگە، تەلئەت بىلەنمۇ داۋاملىق بىرگە. بۈگۈن سىزنىڭ تاللىشىڭىز؟ ئاخىرقى تاللىشىم. تەلئەت. مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن، تەلئەت ئەپەندىم. سىزنى قۇتلۇقلايمىز. يەنە كېيىنكى باسقۇچلاردا سىزنى كۆرۈشنى ئارزۇ قىلىمىز. مەرھەمەت. مۇرادىل، ھېچقىسى يوق، ھە؟ ھېچقىسى يوق. مەن 20 ياش ۋاقتىمدا بۇنداق سەھنىلەرگە چىقىشنى ئويلاپمۇ باقمىغان. گەرچە بىزنىڭ كەسپىمىز بىر بولمىسىمۇ، ئەمما تەلەيلىككەنسىلەر. 20 يېشىڭلاردا مۇشۇ سەھنە مۇشۇنداق بىر-بىرىدىن مۆتىۋەر ئۇستازلار بىلەن تونۇشۇش ئىمتىيازى بارلىققا كەپتۇ. بىز ئەڭ ئالدى بىلەن ۋەتىنىمىزگە، پارتىيەگە ھەم شۇنداقلا بىزگە مۇشۇنداق سەھنىلەرنى يارىتىپ بېرىۋاتقان ئۈرۈمچى رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسى ۋە ياكى بۇغرا مەدەنىيەت تارقىتىش شىركىتىگە ئوخشاش مۇشۇنداق ئورۇنلارغا ئەلۋەتتە رەھمەت ئېيتىمىز. سىزنىڭ جاسارىتىڭىزگىمۇ رەھمەت ئېيتقۇم كەلدى. غەيرەتلىككەنسىز. بۇ 20 ياشتا مۇشۇ سەھنىگە چىقالىغانلىقىم مېنىڭ ئەڭ زور خۇشاللىقىم ھەم بەختىم دەپ ئويلىسام بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ ئۇستازىم بولغان، مېنىڭ قەلب تۆرۈمدىكى ئەڭ چوڭ ئۇستازىم ئابلەت مۇئەللىمگە ئىنتايىن چوڭ ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت ئۇستاز سىزگە. ئۇنىڭدىن كېيىن مېنى بېقىپ چوڭ قىلغان ئۆيدىكىلەرگە، بولۇپمۇ چوڭ ئانامغا بەك چوڭ رەھمىتىمنى بىلدۈرىمەن. مۇشۇ مۇسابىقە باشلىنىپ، تاكى ھازىرغىچە مېنى قوللاپ كېلىۋاتقان پۈتۈن دوستلىرىمغا، ئەل-ئاغىنىلىرىمغا ئىنتايىن چوڭ رەھمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت. رەھمەت. ئەمەلىيەتتە 20 ياش مەزگىلىدە ئەل-ئاغىنىلىرىنىڭ باھاسىمۇ شۇ بالىغا نىسبەتەن بەك چوڭ مەدەت، ئىلھام ھېسابلىنىدۇ. شۇ ئەل-ئاغىنىلىرىڭىزغا بۈگۈن گەرچە نەتىجە بەك سىز كۈتكەندەك بولمىسىمۇ، ئەمما سەھنىدە سىز ئۈچۈن ناھايىتى گۈزەل سۆزلەرنىڭ ئېيتىلغانلىقىنى يەتكۈزۈپ قويۇشنى ئۇنتۇپ قالماڭ. دوستلىرىڭىزغىمۇ ھەم سالام ئېيتىڭ. جۇمۇ؟ قېنى، مەرھەمەت. ئىنسان دېگەن ھامان ھەر نېمە. بىز كۆكلەيمىز شۇڭا غەنىيمە. ئىنسان دېگەن ھامان ھەر نېمە. يەنە بىر قەيسەر بار ما يەردە. تاجىك ئوغلى قەيسەر غۇلامەت. بۇ بالىمىز بىلەن بىز ئابدۇرېھىم جېلىلنى بىر گۇرۇپپا قىلايلى. ماقۇل. ھە، بۇ ئىككىسىنىڭكى ئۆزىنىڭكى بىر ئورتاق بولغان بىر خاراكتېر خاسلىقىنى تېپىپ، ناخشىنى ئوبدان جايىغا ئەكەلتۈرۈپ بىر تەقسىم قىلىپ كەتسەك، بۇ ئىككىسىمۇ بىر يەرگە كەپ كېتىدۇ. بۇلار ئېغىرراق ناخشىدىن بىرى. نۆۋەتتە ئەمدى سەھنىمىزدە بولىدىغىنى قەيسەر غۇلامەت بىلەن ئابدۇرېھىم جېلىل. 大家好，我叫 قەيسەرجان غۇلامەتى. كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم قەيسەر غۇلامەت. 大家好，我是 ئابدۇرېھىم جېلىلى. كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مەن ئابدۇرېھىم جېلىل بولىمەن. بۇ قېتىمقى يىپەك يولى ساداسى پروگراممىسى تېلېۋىزوردا قويۇلغاندىن كېيىن، بىرىنچىدىن، ئاتا-ئانامنىڭ، ئۇرۇق-تۇغقانلارنىڭ ئىنكاسى ناھايىتى ياخشى بولدى. ناھايىتى ياخشى ئىنكاسلارغا ئېرىشتىم. ھەم شۇنداقلا ئەتراپىمدىكى دوستلىرىممۇ تولىمۇ سۆيۈندى، بەك خوش بولدى. ۋاي ئاداش، يارايسەن، سەن قىلالىدىڭ، چوقۇم، يەنە بۇنىڭدىنمۇ ياخشى قىلالايسەن دېگەن شۇنداق رىغبەت سۆزلىرى بولدى. كەسپىي جەھەتتە بىزنىڭ يېتەرسىزلىكلىرىمىز ناھايىتى كۆپكەن. ئابلەت مۇئەللىم زېرىكمەي، تېرىكمەي بىزگە ناخشىدا پۇراق، ئاۋاز چىقىرىش قاتارلىق نۇرغۇن بىلىملەرنى بەردى. مەن ناھايىتى سۆيۈندۈم. ئابدۇرېھىم جېلىل ئاكىمىزغا دەيدىغىنىم، مەيلى قايسىمىز تاللانساق، بىز پەقەت مۇشۇ ناخشىنى مۇشۇ پروگراممىدا ياخشى ئېيتىپ، ئۇستازنىڭ دېگەن يېرىدىن چىقىپ، ئۆزىمىزنىڭ ئەڭ ياخشى تەرىپىمىزنى نامايان قىلىپ چۈشۈپ كەتسەك، بىز ئۈچۈن غەلىبە شۇ دەپ قارايمەن. قەيسەر ئۇكام، سەنمۇ غەيرەت قىل، تەڭ تىرىشىلى. ئۆستەڭ بويىدا ساقلىدىم سېنى، يۈزۈڭنى كۆرمەي سېغىندىم سېنى. ئۆستەڭ بويىدا ساقلىدىم سېنى، ئۆزۈڭنى كۆرمەي سېغىندىم سېنى. قارا قاشلىق گۈزەل يارىم، ئىشقىڭدا ئېزىلسە مەيلى تېنىم. قارا قاشلىق گۈزەل يارىم، ئىشقىڭدا ئېزىلسە مەيلى تېنىم. ئۆستەڭ بويىدا ساقلىدىم سېنى. ئۆزۈڭنى كۆرمەي سېغىندىم سېنى. ئۆستەڭ بويىدا ساقلىدىم سېنى. ئۆزۈڭنى كۆرمەي سېغىندىم سېنى. ئايغا قاراپ ناخشا ئېيتسام، كۈيلىرىمدە يۈرەكلىرىم كۆيۈۋاتىدۇ. ئايغا قاراپ ناخشا ئېيتسام، كۈيلىرىڭدە يۈرەكلىرىم كۆيۈۋاتىدۇ. تاڭمۇ ئاتىدۇ، كەچمۇ بولىدۇ، مۇھەببەتلەشمەك شۇنچە تەسمىدۇ؟ تاڭمۇ ئاتىدۇ، كەچمۇ بولىدۇ، مۇھەببەتلەشمەك شۇنچە تەسمىدۇ؟ ئايغا قاراپ ناخشا ئېيتسام، كۈيلىرىڭدە يۈرەكلىرىم كۆيۈۋاتىدۇ. ئايغا قاراپ ناخشا ئېيتسام، كۈيلىرىمدە يۈرەكلىرىم كۆيۈۋاتىدۇ. كۈيلىرىڭدە يۈرەكلىرىم كۆيۈۋاتىدۇ. كۆيۈۋاتىدۇ. ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، نەق مەيداندىكى باھالىغۇچى ئۇستازلار. ئۇشبۇ دەملەردە دىققىتىڭلاردا بولۇۋاتقىنى بەشىنچى قارار پەيۋىدېئو يىپەك يولى ساداسى پروگراممىسىنىڭ ئىككىنچى باسقۇچى بەيگە. ھازىر سىلەرنىڭ دىققەت ئېتىبارىڭلاردا بولۇۋاتقىنى تاشقىن گۇرۇپپىسىدىكى ماھىرلارنىڭ كەسكىن رىقابىتى. مانا بۇ بەيگىدە ھازىر بىزنىڭ بۇ ئىككى تۇلپارىمىز سەھنىگە چىقتى. بۇلارغا نىسبەتەن ئۇستازلىرىمىز زادى قانداق مايىللىقىنى، قايىللىقىنى بىلدۈرىدۇ. كىمنى تەۋسىيە قىلىدۇ، بۇ بىزگە نامەلۇم. ئۇنداقتا ئالدى بىلەن سىلەرگە بولغان تەۋسىيەلەرنى ئۇستازىمىز ئايگۈل مۇئەللىمدىن ئاڭلاپ باقايلى. مېنىڭ تەۋسىيەم قەيسەر. رەھمەت مۇئەللىم، خۇرسەن بولدۇق. ئايشۈگۈل مۇئەللىم، ئۇنداقتا سىزنىڭ تەۋسىيەڭىز؟ ئابدۇرېھىمجان. ئابدۇرېھىمجان. ئۇنداقتا مەۋلان ئەپەندىم. ماڭا بەرگەن تەسىرى، قەيسەرنىڭ بەرگەن تەسىرى، يۇقىرىغا ئەپ چىققان قىسىملىرىدا خېلى يامان ئەمەس چىققان بىر نەچچە يەر بار، لېكىن بۇزۇپ قويغان يەرمۇ بار. يەنى نورمالدىن خېلى ياخشى ئاشۇرغان يەرمۇ بار، نورمالدىن تۆۋەنگە چۈشۈپ كەتكەن قىسىملىرىم بار. ئابدۇرېھىمجاننىڭ ئىپادىسى ئاساسەن تۇراقلىق. شۇنداق بولغاندا مەن مايىللىقىمنى ئابدۇرېھىمجانغا بىلدۈرىمەن. رەھمەت. خۇرسەن بولدۇق. شىن مۇئەللىم. ئابدۇرېھىمجان. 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 كەسكىنلىك بىلەن. كەسكىنلىك بىلەن. ئۇنداقتا ئابدۇللا ئۇستازنىڭ يەنە ئىككى ئېغىز سۆزى باردەك قىلىدۇ، شۇنىڭدىن كېيىن تەۋسىيەسىنى ئاڭلايلى. ئەمدى ئابلەت مۇئەللىمنىڭ ما ئىككى بالىسىنىڭمۇ سەۋىيەسى ئوخشاشكەن. بىرسى ناھايىتى ۋەزىنلىك، تەمكىن، مەسئۇلىيەتچانلىق بىلەن بۇزۇپ قويماي دەپ شۇ پېتى كېتىۋاتىدۇ. بۇ ئىجادچانلىقىمنى بىر جارى قىلدۇراي دەپ كۈچەۋاتىدۇ. يۇ؟ يۇ. يۇ. بىر يەرلىرىدە ھېلىقى ئاشۇ جايىغا قايتىپ كېلەلمەي قالغان يەرلىرىنى دەيسەنغۇ سەن ئەمدى. توغرا، ئىجادچانلىق بولۇش كېرەك. ئەگەر مۇشۇ ئىجادچانلىقنى قارا، بىز مەشىقتە كۆپرەك ئۆزىمىزنى مۇشۇ ئالاھىدىلىكنى فاخۇي قىلىپ، كۆپرەك مەشىق قىلىۋالساق، قايتىپ چۈشەلەيمىز ئەيگە. رەھمەت، ئۇستاز. مەشىق كام بولۇپ قالغاندىن كېيىن، نەق كۈنى ھېلىقى 台上见 دېگەندەكلىچۇ، ئۇنداق قىلساق بولمايدۇ. مۇشۇ، سەن مۇشۇنى مەشىق قىلدىڭغۇ، مانا بىزگە ئىپادىلىدىڭغۇ، ھېلىقى ئىجادچانلىقتا. ئاشۇرۇپ ئورۇنلايمەن، ھېسسىياتلىرىمنى تولۇق جارى قىلدۇرىمەن دېگەن نەرسىنىمۇ مەشىق قىلىش كېرەك. رەھمەت، ئۇستاز. بۇنى يالغۇز ساڭا دېمىدىم، پۈتۈن ئوقۇغۇچىلار ئاڭلىسا بولىدىغان گەپ. ھەر قانداق بىر يېڭىلىقنى بىز پىشۇرۇپ، ئاندىن كەينىدىن خەققە تەقدىم قىلىشىمىز كېرەك. بولىدۇ. چۈنكى بۇ سەنئەت. بىز سەنئەتكە مەسئۇل بولۇشىمىز كېرەك. ھەممىمىز كىشىلەرگە سەنئەت ئارقىلىق ئېنېرگىيە تارقىتىدىغان ئادەملەر. رەھمەت، رەھمەت، ئۇستاز. تەۋسىيەگە كەلگەندە، مەن قەيسەر غۇلامەتنى، سېنىڭ ئېتىڭ بەك پەيزى، ئىككىلەڭنىڭ ئېتى چوڭ. بۇنداق ئادەملەر ئەربابلارغا خاس ئىسىمكەن. ھەقىقەتەن تەييارلىق ئىنتايىن مۇھىم. پۇختا تەييارلىق بولغاندا سەھنىدە جىددىيلىشىش كۆرۈلمەيدۇ. ئۆزىمىز ئويلىغاندىن ياخشى بىر ھالەتنى نامايان قىلالىشىمىز مۇمكىن. تەۋسىيە، ئۇ ھەممىنى تەۋسىيە، بىراق قارار بەلكىم يەنە داۋاملىق ئابلەت ئۇستازنىڭ ئويلىمىغان باھا سۆزلىرى بىلەن بىرىكىپ بىزنى ھەيران قالدۇرۇشى مۇمكىن. ئابلەت ئۇستاز، بۇلارنىڭ بۈگۈنكى ئىپادىسىگە، پوزىتسىيىسىگە ۋە ياكى سەھنىدىكى قىياپىتىگە سىز قانداق بىر باھا بېرىسىزكىن؟ ئەڭ ئاخىرىدا كىمنى تاللاپ قالىسىزكىن، ئاڭلاپ باقايلى. بۇ ھېلىقى، بۇ ئۇستازلارمۇ ياخشى ئۇستازلار جۇمۇ. مەيلى قايسى ماھىرلىرىم بولسۇن، بېرىۋاتقان پىكىر، تەۋسىيەلىرىڭلار ناھايىتى جايىدا. راست. راست. سەمىمىي. ھەقىقىي، دەل ئاشۇنداق ياخشى بولۇۋاتىدۇ. قەيسەرنىڭكى ئالدىنقى باسقۇچلۇق ئىپادىسى ناھايىتى ئالاھىدە. ھەممىمىزنىڭكى ئېسىدە قالغان بولسا، ناھايىتى ئالاھىدە. تاجىك خەلقىنىڭ بىر ناخشىسىنى ئورۇنلىغان ئوخشايدۇ. ئىجادچانلىق ياخشى ئىش. بۇنىڭغا قەتئىي سوغۇق سۇ سەپمەيمىز. ئىجادچانلىق بولمىسا، ھېلىقى يېڭىلىق، تەرەققىيات بولمايدۇ. ئەمما ئىجادچانلىق دەپ ھېلىقى بۇزۇپ قويساق تېخى بۇ بولمايدۇ. ئەمدى ئىجادچانلىق بولمىسىمۇ بۇزماي، ھېلىقى تۇراقلىق، مۇقىم ھالەتتە ئاشۇ ناخشىنىڭ ئۆز ھالىتىنى بۇزماي ئىجرا قىلىش جەھەتتە ئەمدى مۇشۇ ئابدۇرېھىمجان بىر قەدەر ئالاھىدىرەك بولۇپ مۇشۇنداق ئىپادىنى قىلىۋاتىدۇ. ئەمما كۆڭلۈمدىكى گەپ ئەمدى مېنىڭكى باشقا گۇرۇپپىدىكى ماھىرلىرىمنىڭكى ئىپادىسىگە قارىغاندا بۇ ئىككى ئوقۇغۇچىمنىڭكى بۈگۈنكى ھالىتىدىن باشقىلىرىدەك ئۇنداق بىر ھاياجانلىنىپ تولۇق رازى بولۇپ كېتەلمەي قالدىم. ئەمما يەنىلا ئىككىسىدىن بىرىنى چوقۇم تاللاش كېرەك، شۇنداقمۇ؟ قولۇڭلارنى بەرسەڭلار. سىزنىڭ ئەڭ ئاخىرقى قارارىڭىز؟ مېنىڭ ئەڭ ئاخىرقى قارارىم. ئابدۇرېھىمجان. مۇبارەك بولسۇن، ئابدۇرېھىمجان. سىزنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئۈچىنچى باسقۇچقا قەدەم قويغانلىقىڭىزنى تەبرىكلەيمىز. تەييارلىقلىرىڭىز تېخىمۇ پۇختا بولسۇن. مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن. رەھمەت. قېنى، ئارام ئالغاچ تەييارلىق قىلىڭ. قەيسەر، مېنىڭچە سىز يەنە ئىزچىل تۈردە مۇشۇ قىزغىنلىقىڭىزنى سۇسلاشتۇرۇپ قويمىسىڭىزلا، چوقۇم تېخىمۇ ياخشى ھالەتلەرگە يېتىپ بارالايسىز. بۈگۈنكى يۈرەك سۆزىڭىزنى ئاڭلايلى. مەن سەھنىگە چىقىشتىن بۇرۇنمۇ ئىدىيەمدە تەييارلىق كۆرۈپ قويغان. ئەلۋەتتە، ئۇستازىمغا رەھمەت ئېيتىمەن. ئۇستازنى كۆرسەملا جىددىيلىشىپ كېتىدىغان خۇيۇم بار. ئاشۇ مەشىقتىمۇ شۇنداق ھېلىقى سىرتلاردا مەشىق قىلغاندا ياخشى، ئۇستازنىڭ ئالدىغا كەلگەندىلا بىر ئاشۇ ھاياجانلىنىش بار. ئۆزۈم كەسپىي ئاۋاز ئىلمى جەھەتتە، مۇزىكا ئىلمى جەھەتتە قەتئىي نۆل سەۋىيە دېگەنلىك شۇنداق بىر سەۋىيەم بولمىغاچقا، شۇ جەھەتتىمۇ يەنە ئۆزۈمدىكى شۇ بار بولغان ئارتۇقچىلىقنى ئۇستاز قېزىپ، ئىزدەپ تېپىپ، ئۇكام، ما يەنە مانداق قىلىمىز، بۇ يەنە مۇنداق قىلىمىز دېگەچكە، مەن يەنە قولۇمدىن كېلىشىچە قىلىپ باقتىم يوق، لېكىن ئۇستازنىڭ دېگەن يېرىگە بايىغى يەتكۈزەلمىگەنلىكىمدىن ئۇستازدىن تۆۋەنچىلىك بىلەن كەچۈرۈم سورايمەن. رەھمەت سىزگە. رەھمەت. ھازىر قەيسەرنىڭكى بۇ سەھنىدە دېگەن مۇشۇ گېپى مۇشۇ مەشىق جەريانىدا بولاندىچۇ؟ مۇئەللىم، مەن راست سىزنى كۆرسەملا ئۇقمايمەن، مۇشۇنداق بىر جىددىيلىشىش بار. بۇمۇ بەلكىم ھەددىدىن زىيادە ماڭا بولغان بىر ھۆرمەتتۇ بەلكىم. شۇڭا مېنىڭكى بۇ قارارىمدا بايىقى، مۇشۇ مېنى كۆرسە جىددىيلىشىدىغان، مېنى كۆرسە ئۆزىنىڭ ھەقىقىي ئەھۋالىنى ئەينەن ئىپادىلىيەلمەيدىغان مۇشۇ ھالىتىنى مەن بۇنىڭ بىلەن كۆپرەك ئۇچرىشىپ، كۆپرەك بىرگە بولۇپ، كۆپرەك ئالدىمدا ناخشا ئېيتقۇزۇپ، مۇشۇ ھالىتىنى مەن ئوڭشاي. رەھمەت، ئۇستاز. بولدى، قەيسەر. ئۆزىمىزگە جەڭ ئېلان قىلىشنى ئۆگىنىشىمىز كېرەك. خۇددى مەنمۇ سىزگە ئوخشاش نۆۋەتتە سەھنىدە ئولتۇرغان ھەر بىر ئۇستازنى ئاجايىپ كاتتا ھۆرمەتلەيمەن. بىراق دادىللىق ئۇ ئايرىم. كەسپىڭىزگە يۈزتۇرانە ھالدا يۈزلىنىشنى ئۆگىنىڭ. رەھمەت. ئۆزىڭىزنىڭ ئەڭ ياخشى تەرىپىڭىزنى نامايان قىلىش ئارقىلىق ئۆزىڭىز ئەڭ ھۆرمەت قىلىدىغان كىشىلەرگە ئەڭ يارقىن تەرىپىڭىزنى نامايان قىلىشنى ھەرگىز ئۇنتۇپ قالماڭ. رەھمەت، رەھمەت. سىزگە ئامەت تىلەيمىز. ئۇستازلار بىلەن خوشلىشىۋېلىڭ، مەرھەمەت.